ڪراچي کان خبر شيئر ڪندا هلون، صحت جي شعبي ۾ ڪاميابي، شهيد محترمه Benazir Bhutto medical college Lyari ۾ advance gynae robotic surgery شروع ڪئي وئي آهي. لياري ۾ سنڌ جي پهرين ايڊوانس گائني روبوٽڪ سرجري ڪاميابي سان سرانجام ڏني وئي. ايڊوانس گائني ٽيومر جي surgery professor doctor Anjum Rehman, professor doctor Sehar Fatima ۽ انهن جي معاون ٽيم انجام ڏني. 45 ورهين جي مريض جو ٽيومر ۽ يوٽرس روبوٽ جي مدد سان ڪاميابي سان ڪڍيو ويو آهي. روبوٽڪ سرجري گائني جي شعبي لاء هڪ وڏي ڪاميابي آهي. پروفيسر ڊاڪٽر انجم رحمان جو اهو چوڻ آهي. هاڻي سرجن کي آپريشن ٿيٽر ۾ موجود ٿيڻ جي ضرورت ناهي. ڊاڪٽر انجم رحمان جو اهو چوڻ آهي. سرجن پنهنجي آفيس مان سڌي طرح روبوٽ جي ذريعي آپريشن ڪري سگهي ٿو. ڊاڪٽر انجم رحمان پاران اهو چيو ويو آهي ته ايندڙ ڏينهن ۾ پيچيده گائني جا ڪيس پڻ روبوٽڪ سرجري سان سرانجام ڏنا ويندا، سرجري مڪمل طور ڪامياب رهي ۽ مريض جي حالت بهتر آهي. ڪراچي کان خبر شيئر ڪري رهيا آهيون، صحت جي شعبي ۾ ڪاميابي، شهيد محترمه Benazir Bhutto medical college Lyari ۾ advance gynae robotic surgery شروع ڪئي وئي آهي. لياري ۾ سنڌ جي پهرين ايڊوانس گائني روبوٽڪ سرجري ڪاميابي سان سرانجام ڏني وئي. ايڊوانس گائني ٽيومر جي surgery professor doctor Anjum Rehman, professor doctor Sehar Fatima ۽ انهن جي معاون ٽيم انجام ڏني. 45 ورهين جي مريض جو ٽيومر ۽ يوٽرس روبوٽ جي مدد سان ڪاميابي سان ڪڍيو ويو آهي. روبوٽڪ سرجري گائني جي شعبي لاء هڪ وڏي ڪاميابي آهي. پروفيسر ڊاڪٽر انجم رحمان جو اهو چوڻ آهي.